پکڑی ٻیٹھی۔ جݙوں دی تیری شادی تھی ہے، سر تاں پکڑی وداں، باقی کیا رہ ڳئے؟ تے نہ پکڑو، کوئی کم کار چا کرو۔ کم کئی جا تے ڳیا میں کم کرݨ، میکوں آکھن ونڄ کم کر۔ جیسا تیرا منہ ہے نا، ایہو تاں کہیسن، ٻیا کیا کہیسن؟ ایہ ہݨ منہ گندا لڳدے، نہ تاں دیوار تے چڑھ چڑھ ایہ منہ ݙیکھدی ہے۔ تے توں وی تاں میکوں خواب ݙکھیندا ہاوی، کوٹھی بݨا ݙیساں، بنگلہ بݨا ݙیساں، کار گھن ݙیساں، سائیکل۔ تے تیݙے سر تے بݨاوݨے ہن نا۔ میں کیا کراں؟ میں کیا کراں؟ میں کہندا عورتاں آندیاں نا گھر دے وچ، خدا دی قسم ہے، بہاراں آ ویندیاں۔ توں جݙوں دی ساݙا میٹر کٹیج ڳئے۔ تہاݙے مکالے کنے کٹیجے، تہاݙا اپݨا مکالا ہے، تے میرے تے الزام نہ ݙیو۔ میکوں تاں جتی نہیں وی گھن ݙتی، ہمسائی دے بوٹ پائی ودی آں۔ میکوں پہلے پتہ تیکوں جتیاں دی کمی ہے۔ اچھا، ساری زندگی تیرے ایہ گلے شکوے نہیں مکدے۔ میری نا بھیݨ آندی پئی ہے، مہوش۔ ول آندی پئی ہے؟ کیا مطلب ول آندی پئی ہے؟ او ہر ویلے آسے، مرݨ دے دم تک آسے، سمجھ آئی نا؟ پر میں کیا کراں؟ مہوش آندی پئی ہے تاں۔ مہوش آندی پئی ہے، کوئی مرغی شرغی گھن آ، میں اپݨی بھیݨ کوں نا پیس بݨا تے کھویساں۔ مرغی شرغی گھن، میں اپݨی بھیݨ کوں ݙٹھا ہے، خاندان ساری زندگی تیرا ساڳ کھا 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 ہݨ تک انہاں دی دُدھی ساوی تھی ڳئی ہے۔ اتھاں آویں تے مرغے پکاؤ۔ کیا مطلب ہے تیرا؟ میں کہندی پئی، میں تیکوں آہدی پئی مرغی گھن تے آ، نہ گھن تے آئے نا، میں گھر چھوڑ تے چلی ویساں ول۔ اتھوں میں بندہ رہ ویندے۔ او سردیاں نا، اچھا، اچھا، کوئی کرے نا میں۔ جلدی گھن تے آویں۔ ہک تاں جوان نا گھر چھوڑݨ دی دھمکی توں نا فوراً ݙر ویندن۔ اچھا، میں ویندی پئی ہاں، بھلا شام کوں میں آ ویساں۔ بیشک پتہ ہے تیکوں، بیمار بندہ ہاں، میݙی کون کریسی؟ توں فکر نہ کر، میں تیرے بھتریجے فیض کوں آکھی ویندی ہاں، تیکوں روٹی وی ݙیسی، تیرا خیال وی کریسی۔ چلو، چلو، کوشش کریں جلدی آ۔ ارے خیر تے چاچی کیݙے؟ اچھا، میں اُݙے ویندی پئی ہاں، چاچے دی طبیعت خراب ہے، اوندا ذرا خیال رکھائے۔ توں فکر نہ کر، چاچا ڄاݨے تے میں ڄاݨاں۔ بس ٹھیک ہے، میں شام کوں آ ویساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جلدی آویں۔ چاچا کلا ہے۔ تے چاچے دا نا خیال وی کرنا ہے۔ چاچا خیر ہے، طبیعت ٹھیک ہے؟ او پتر، تیکوں پتہ تاں ہے، ہر ویلے دا بیمار ہاں۔ چاچی تیݙی ڳئی ہے بھتریجے، اوندی طبیعت خراب ہے، اوکوں پچھاں۔ وے چاچا، پاݨی ݙیواں؟ واہ، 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 خیر، خیر۔ چاچا، بس جوانی جوانی ہوندی ہے۔ تیکوں یاد ہے، تیری اکھیں تے کپڑا ٻدھیندا، میں تیکوں کہندا توں میکوں لبھ۔ تے توں میکوں لبھ گھندا ہائیں۔ لبھاں کیویں نہ پتر تیکوں، پوری وستی وچ سوہݨا تاں توں ہاویں۔ تیݙیاں خوشبوئیں میکوں آ ویندیاں ہن۔ چاچا، خاندانی چٻل دا توں شروع توں ہائیں۔ اچھا، اے میݙا اولاد ہے، اے میکوں اولاد توں ہی زیادہ پیارا ہی۔ او کیا جوانی جوانی ہے۔ او عالم لوہار نہیں آہدا، ڳئی جوانی پھیر نہیں آندی، لکھ پھراں۔ خیال کر چاچا، ویندا تاں نہیں؟ پتر، آخر ہک ݙینہہ ونڄݨا تاں ہے۔ اچھا، ڳالھ سݨ، میں تاں کہندا اڄ اونویں نہ کھیݙوں۔ میں تیرے اکھیں تے پٹی ٻدھینداں، توں میکوں لبھ۔ پتر، ہݨ کتھاں؟ ہݨ اٹھیندا نہیں تے لبھساں کتھوں تیکوں؟ کڑے تے ٻہہ ٻہہ تے نا توں زیادہ بیمار تھی ڳئی۔ اے ݙیکھیں توں ہݨ نا، ہݨ کیویں توں ٹھیک تھیندا۔ اے میکوں ݙکھا۔ چاچا، سر ننگا تاں نہ کیتا کر۔ کیوں؟ ہتھاں وچ پاݨی پئے ویندے۔ اے رے رے۔ اے ول توں جوانی یاد کرویندا پئیں۔ او، لبھاں تیکوں؟ ہاں، لبھ ڳئے میکوں۔ میں ہݨ پتر، اکھاں ہی کم نہیں کریندیاں۔ کتھاں ودیں؟ میکوں تلے لہیسیں توں۔ او پتر فیض، آ کݙے ول ڳئیں؟ چھوٹا جیہا گھر ہے، لکسیں کتھاں؟ میں اندر ہاں۔ پتر ایݙا وݙا تھی کے حالی اندر ہیں۔ بس تھی ڳئی، نہیں لڳدا توں۔ بس چھوڑ۔ اوئے ہوئے ہوئے۔ میری سالی میکوں آکھے بھئی ککڑ کھوا، ککڑ۔ جتنے مرضی ککڑ آکھ، میں اتنے کھواواں تیکوں، اے لے کے سارا ککڑ ہی کھا۔ دیسی مرغا کھاؤ، دیسی مرغا۔ روٹی تاں ݙے، روٹی۔ کھا، کھا دی۔ تیݙے واسطے پکوائے، کھا۔ پہلے اساں تاں کھا گھنوں۔ تساں کھاؤ۔ نہ ڑی نہ، میرے بھنویا نہ کھاوے، واہ ڑی واہ۔ چل بھنویا کھا۔ میری سالی کوں میری کوں خیال ہے، تیکوں کونی موت پوی۔ السلام علیکم چاچی، کیا حال ہے؟ فیضو، روٹی چاچے کوں ݙے آیا میں۔ چاچے کوں ݙے آسوں۔ ٻہہ چاچی۔ ٻہہ چاچی، روٹی کھا۔ کݙے ڳئی ہاویں؟ ککڑ کھا، ککڑ۔ ماشاءاللہ، اڄ تاں مرغا بݨائی ٻیٹھے۔ چاچی دیسی مرغا پکائے۔ اے ٻوٹی کھا۔ ٻوٹیاں کھا، ٻوٹیاں۔ اڄ تاں سارا مزیدار بݨائی ٻیٹھے۔ ہاں۔ رن میری وہ کاریگر ہے، وہ اتھار خراب ہے۔ کیا مطلب ہے؟ اے گھن کھا۔ مرغے دی لت کھا ونڄ۔ اچھا، میں رڄ ڳئی ہاں۔ میں ویندی ہاں تیرے چاچے دے کول۔ تساں فکر نہ کرو، تساں ونڄو، میں روٹی چا کے آ ویساں۔ کھا، کھا ہݨ روٹی۔ خوش آمدی دا پترا، پورے محلے کوں کٹھا کر آ۔ آ ڳئے وے؟ آ ڳئی ہاں۔ اے تیکوں پتہ ہی ہے، بیمار بندہ ہاں، والی دی دیر چلائی۔ ولا کہیں نہیں ڳئی۔ ہݨ طبیعت کیویں، ٹھیک ہے؟ بس ٹھیک ہے، ٻیٹھے ہیں زندگی دے ݙینہہ۔ ککڑ کیݙے ڳئے؟ ککڑ؟ اوہ، اے تاں رسی پئی ہے، ککڑ تاں کائے نہیں۔ کیا ایݙا ٻال تھیا ٻیٹھا، میں ککڑ دا خیال ہی نہیں کر سڳا۔ دا خانہ خراب تھیوے۔ فیضو نی؟ ہاں۔ اوہو آیا ہی تے میکوں بچپن دیاں ڳالھیں یاد کروا کے میکوں آکھے، چاچا میں تیݙی اکھیں ٻدھیناں، توں میکوں لبھ۔ میکوں لڳدے ککڑ اوہو چا ڳئی۔ جے اوہو چا ڳئی ہے تاں ول ککڑ کھویج ڳیا۔ اے کیا آہدی پئی جیویں شالا؟ میں اوندے گھر ڳئی ہامی، ہاں۔ او پکا تے کھاندا ٻیٹھا ہے۔ میں ایندے ڈھڈ چوں کڈھیساں، اٹھی توں ڄل۔ ڄل۔ ڄل، اے ݙائی میں کائے نہیں حالی تھیا۔ میں اے جو ڄل آپاں ککڑ گھن کے آسوں۔ بھنویا، مرغا تاں ݙاڈھے مزے دا بݨا پیا ہے۔ ایں کرے، سویرے میرے واسطے مچھی منگوا گھنے۔ مچھی منگوا گھنے؟ مرغا آخر پکایا کیا ہے؟ مزیدار ہو ڳیا۔ میری بھیݨ پکایا پیا، کیا پکایا؟ جی ہاں، میرے ہتھ تے جادو ہے۔ ہاں، میرے ݙینہہ تے جادو، تہوں تاں میں تہاݙے گھر تہوں تاں آندی ہاں۔ ایں وجہ توں تاں آندی ہاں کہ تیرے ہتھ دا میکوں سالن ݙاڈھا بھاندا ہے۔ بھنویا، توں کیوں رونا ݙس ہاں؟ او میں مچھی کوں روندا پیا۔ او کیوں؟ تے او کتھوں چوری کراں؟ کیا مطلب ہے؟ مچھی تاں ٻہوں مہنگی ہے۔ مہنگی ہے بھاویں سستی ہے، میری بھیݨ کیتے نا، اڄ شام کوں میں مچھی کھویساں اور گھن تے آ۔ اچھا، گھن آساں، گھن آساں۔ جی ہاں، جی ہاں۔ او تیݙا خانہ خراب تھیوے، او فیضوا، میݙا ککڑ کوہ کے کھا ہی ڳئے وے۔ او چاچا، تیݙا خانہ خراب تھیوے، پتر تے الزام۔ اوئے پترا، میں تاں تیݙے تے اعتبار کیتا، میری اکھیں ٻدھ کے میکوں اندھا کر کے ککڑ چا ڳئی۔ ݙیکھو وے، او حیا کر چاچا، حیا کر کجھ۔ میں خود ݙیکھ تے ڳئی ہاں، توں پکا تے کہیں نہیں کھاندا ٻیٹھا ہاویں۔ اچھا، خانہ خراب تھیوے، ککڑ چوری دا ہئی۔ توں تاں ایویں ہا ہا کیتی، جیویں ہݨ تہاکوں پچسے کونا۔ ہاں تے ٻیا، چوری دی شے وݙیا تے نہیں پچدی۔ ہاں وے بھنویا، میکوں وی چوری دا ککڑ کھوا چھوڑے وے۔ میکوں قسم ہے میرے چاچے دی، سب کوڑ ہے۔ اے خانہ خراب تھیوے، جیڑھے ݙو چار ݙینہہ ودے ہن مکاوے۔ اوئے میݙا ککڑ غائب ہے، جیڑھے ویلے تاں توں ہئی ہوں ویلے تاں غائب ہے۔ غائب ہے تاں آوارہ ہی نکل ڳیا ہوسی۔ ہے فیضو، میں تیکوں تیرے تے یقین کر تے تیرے چاچے دے کول ٻلہا ڳئی ہاں۔ توں ولا ساݙیاں چوریاں کر ݙتیاں۔ اڑی ݙیکھ تیرے منہ کیا نکلی، تیرے کیݙے سوہݨے خاوند تے الزام لڳدا ہے۔ وے چاچا، قبر ہی تیرے لتاں، ایݙا میرے پیر تے کوڑ لا ݙتے۔ پتر لتاں قبر اچ ہن، منہ تاں ٻاہر ہے۔ وے چاچا، حیا کوں ہتھ مار کجھ۔ میرا پئے ایݙا شریف ہے، کݙی چوری کائنی کریندا۔ ہاں وے ہاں چاچا، میرے بھنویے دے مفت تے کوڑ نہ مار۔ واہ، ہک چوری اتوں سینہ زوری۔ بے بسم اللہ، بسم اللہ۔ پیر سائیں، پیر سائیں، آہو۔ آؤ، آؤ، سائیں۔ خیر ہے، کیا گھر دے وچ لوڑ لڳا پئے تہاݙے؟ ݙیکھو پیر سائیں، اے میرا سکا چاچا ہے، ایندا چویج ڳئے ککڑ۔ اچھا۔ چوے پتہ نہیں، نہیں چویا، اے کہندے تساں ککڑ چا۔ بھلا میں اے کم کر سڳدا پیر سائیں؟ نہ، نہ، توں تاں بھائی ایہو جیہا کم نہیں کر سڳدا۔ ٻئے پاسے کتھے لبھ۔ پیر سائیں، وݙے موقع تے آئے وے۔ دعا چا کرو، جئیں میݙا ککڑ چاتے یا کھادے، اللہ کرے اوکوں موت آ ونڄے۔ ݙیکھ گھنو، میݙی دعا تے بد دعا ہک ٹکے وے۔ میں دعا کرݨی ہے، بندہ ہوں ٹائم مر پوسے۔ میں آہدا ہݨے پھڑک پووے۔ بس، بس، ہݨ ککڑ دی خاطر قسم چواؤں، بندے مرواؤں۔ تساں منگو دعا، تساں منگو دعا۔ بس ٹھیک ہے، میں دعا منگدا پیاں۔ تساں آمین اکھیندے پیو تے بندہ مردا پئے۔ بس، ٹھیک ہے۔ نہ، نہ، اساں قسم نہیں چویندے۔ کیوں نہیں چویندے؟ آیا گھر ڄل۔ ڳالھ سݨ۔ بس کر، ککڑ دی پاروں بندے مروا۔